ناظرين سڄي ملڪ جيان ڀريا سٽي ۾ به ڪشميرين سان يڪجهتي جي ڏهاڙي تي اسسٽنٽ ڪمشنر آفيس کان پريس ڪلب تائين ريلي ڪڍي وئي انهي حوالي سان وڊيو لنڪ تي موجود آهي راڻا عبدالستار جي عبدالستار. سڄي ملڪ جيان ڀريا سٽي ۾ به يوم ڪشمير جي ڏهاڙي جي موقعي تي assistant commissioner Shahid Hussain Sarki ۽ assistant social welfare officer Arbab Ali Ujan جي قيادت ۾ جيڪو آهي ڪشميرين سان اظهار يڪجهتي طور جيڪا آهي هڪ ريلي ڪڍي وئي آهي ۽ مزاحمتي ريلي ۽ هتي جيڪو آهي هو ريلي جيڪا آهي ڀريا سٽي پريس ڪلب تي پهتي آهي جنهن جو چوڻ آهي ته ڪشميرين سان جيڪو ظلم جيڪو آهي اهو برداشت نه ڪيو ويندو ۽ ڪشميري ڀائرن سان هميشه اسان جيڪي آهي انهن سان هر مشڪل گهڙي ۾ جيڪو آهي گڏو گڏ هونداسين انهن جو وڌيڪ اهو به چوڻ آهي ته ڪشميرين سان جيڪي ڀارت جيڪا آهي اها ڀارت فوج ۽ ڀارتي جيڪا حڪومت جيڪا آهي اها ظلم جيڪا ڪري رهي آهي اهو ڪڏهن به جيڪو آهي برداشت جوڳو ناهي انهن اقوام متحده کان اهو مطالبو ڪيو آهي ته اقوام متحده جي مطالبي تحت جيڪو آهي ڪشميرين کي جيڪو آهي حق خود اداريت ڏنو وڃي ته جيئن هو پنهنجي زندگي جيڪا آهي آساني سان گذاري سگهن جي.